هناك يا حبيبي. تعال تعال. يلا يا شيخ. طيب يروح من خلف العمود يا شيخ. طيب خلف العمود تعال. رجعنا من على الباب. انا اقول يصرخون كذا. لا هو رجعنا. هذول الاثنين اللي فوق بترمش احيانا تيجي واحيانا ما تيجي. شوف اجت اشتغلت الطفات. هذه مي شغاله الان في البيت. هذه مي شغاله هي. هذه شغاله عربية بس دقيقة عربية جلدي كهربائي جلدي এরপরে দুইজনের এরপরে হলো দুইজনের এরপরে যে দুটো ছিদ্র ওই দুটো হলো দুইজনের আবু বকর এবং এইটা হলো খালি يلا حج يلا حج يلا حج يلا حج حجي طلب يساوي يلا حجي يا شيخ এখানে এই দুটো খালি না এখানে কিছু লেখা নেই এটা নবী হ্যাঁ ওই যে ওই পেশা ওটাই আমি বলতেছিলাম এই যে লেখা রয়েছে السلام عليكم يا النبي ورحمة الله وبركاته. يا رسول الله يلا حجي حرك يا زايد واقف هنا